جنوبی پنجاب کے اوپر پاکستان تحریک انصاف کی حکومت نے جو وعدے کیے تھے، وہ انشاءاللہ پورے بھی کر رہے ہیں۔ السلام علیکم سئیں جناب وزیر اعلیٰ عثمان بزدار صاحب، ٻہوں پیاری قیادت ہے سئیں تہاݙی، ماشاءاللہ ٻہوں نائس انسان ہیوے، ٻہوں وݙی دل کوں خوشی ہے کہ تساں ساݙے سرائیکی ہیوے۔ جناب اتہاس گواہ ہے اور دنیا گواہ ہے، پورا پاکستان، پورا پنجاب گواہ ہے کہ کہیں وی حکومت سرائیکستان واسطے کجھ وی کائنی کیتا۔ جناب ٻہوں اچھے کم کریندے پئے، اللہ تہاکوں ترقیاں ݙیوے۔ مہربانی اے ہوسے کہ سئیں اساں سرائیکی ہیسے، خاص طور تے تساں وی سرائیکی ہیوے، ساݙے دل اچ میخاں تے زنگلے کل لڳدن جئیں ویلے کوئی وی ساکوں جنوبی پنجاب والا سݙیندے۔ جناب مہربانی کرو، ساݙی شناخت، ساݙی سنڄاݨ، ساݙی پہچاݨ سرائیکی ہے، ساݙی زبان سرائیکی ہے۔ جناب مہربانی کر تے محبتاں ونڈو، اپݨے آپ کوں تے ساکوں سرائیکستان سݙیا کرو۔ ساݙے وطن کوں، ساݙے علاقے کوں، ساݙی مٹھی زبان کوں سرائیکی آہدن، تساں سرائیکستان سݙیا کرو۔ جناب دل کوں خوشی تھیسے اور یقیناً جئیں ویلے جنوبی پنجاب آہدو ساݙے دل تے زنگلے کل لڳدن، میخاں لڳدن ساݙے ہاں تے سئیں۔